السلام علیکم، میں زین خان بلوچ، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے وے بلوچ ولاگ۔ امید کرنا سارے بھا دوست ٹھیک ہوسو، اللہ دے کرم تے فضل نال۔ اڄ دا ولاگ کرنے سٹارٹ۔ جئیں بھائی میرا یوٹیوب چینل کوں سبسکرائب کائنی کیتا، سارے کولوں پہلے سبسکرائب کر گھنو۔ تے اڄ دا مزیدار جیہاں ولاگ کرنے سٹارٹ۔ تے ویور ولا آ ڳئے ہیں، اپݨے ولاگ کیا نے شروع کرنے پئے ہیں۔ تے تساں سارے کولوں پہلے جلدی جلدی سبسکرائب کرو چا تے ویڈیو کوں لائک کرو چا، ٹھیک ہے؟ تے ولا کرنے اپݨے مزیدار جیہاں ولاگ کوں شروع۔ ویور اے ݙیکھو، ہݨ میں اتھاں ٻیٹھاں، میں فری ٻیٹھا ہمی، ولاگ ہی میں شروع کر ݙتے۔ تے میں آکھیا انہاں کوں وی چھوڑاں چا، اے وی اپݨے لتاں شتاں سیٹ کراں چا۔ ویور ݙیکھ گھنو، ماشاءاللہ ٻہوں وی وݙے وݙے تھیندے ویندن۔ اے ݙٹھے وے ویور؟ ہمی تے میں آکھیا ولا ویڈیو شیڈیو وی بݨا گھندے ہیں۔ تے تساں سݨاؤ کیا حال ہے، کیویں طبیعت صحت ہے؟ تے روزے شوزے رکھدے پئے ہیں ویور، اڄ میرے کوں روزہ ہے۔ تے چینل کوں سبسکرائب کر چھوڑیسو، مہربانی ہوسی تہاݙی۔ پر ہݨ اتے میں سر تے پیندا پیاں ٹوپی، پچھوں شیشہ ہے پیا۔ تے ہݨ تک ٹوپی میں ترے ورائٹی ہن۔ ݙٹھے وے؟ ہک اے براؤن کلر دی، ہک اے سرمئی، ہک اے ریڈ۔ کیڑھی پاواں؟ چلو، جئیں تے 10 آ ڳیا۔ ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، اٹھ، نو، 10۔ ایہو پینے پئے ویور۔ ٹھیک ہے، انہیں ݙو کوں اتھیں رکھوں چا۔ تے ݙیکھو کیویں لڳدا پیا ویور، ٹھیک ہے؟ ٹھیک لڳدا سوہݨا؟ یا پٹھی پواں؟ ہیں بات ٹھیک ہے۔ ویور اتے وینا پیاں، تہاکوں مرغیاں شرغیاں ݙکھاواں۔ اتے کوٹھی اچ مرغیاں ڈھکیاں پن۔ اے ݙیکھو، اے ویور کوٹھی وے، ݙٹھے وے مرغیاں دی۔ اے اندروں مرغی کھڑی ہے، مرغا وی کھڑے۔ ویور اے نا انڈے، ویور اے انڈے لائی وینی ہے، کرک نہیں ٻاہندی پئی۔ انہاں کوئی ݙسیسو میکوں، ٹھیک ہے، کمنٹ اچ۔ آہدا پیاں میکوں خون دی ضرورت ہے، او میکوں کیا نے سپورٹ دی ضرورت ہے، ٹھیک ہے، سپورٹ کرݨی ہے میݙی۔ ویور اذان آندے پن، اذان سݨ گھنو۔ تساں وی سݨ گھنو۔ میں بھائی شہزاد ویلے منڈے نال کیا نے ملاقات وی کرݨی ہئی۔ انہیں میکوں کال کیتی ہے تے میں ہݨ انہیں کوں وی کال کیتی ہے۔ تے کیا نے انہیں آکھے حالی میکوں، انہیں دی ٹیم ہک ٹیم ممبر کوں میں ڳالھ کیتی ہے۔ تے انہیں آکھے حالی ٹائم کائنی، انہیں شہزاد بھائی آپ وی آکھے ٹائم کائنی تے ول انہیں میکوں ٹائم ڈیٹ انہیں آکھے تاں ݙتی ہے میکوں، او وی تہاݙے نال شیئر کریساں اڳلے ولاگ اچ۔ تے جلد ہی میں کیا نے ویلے منڈے بھائی شہزاد کولوں ملاقات کریسوں تے تہاݙے نال وی شیئر کریسوں۔ تے ٹھیک ہے ویور۔ سمجھدے پئے ہوسو، اے ایویں کوڑ ماری پئے، ویور نہ، کوڑ نہیں سے ماری پئے۔ تے کیا نے میکوں ترے چار مہینے تھی ڳن میں کانٹیکٹ کرݨ لڳا، ٹھیک ہے۔ تے ہݨ ونڄ کے تھئے۔ تے ونڄ کے ملسوں بھائی شہزاد دے کولو۔ تے تساں چینل کوں سبسکرائب کر چھوڑیسو، ٹھیک ہے ویور۔ تے ٹھیک ہے، ٹھیک ہے۔ تے ضرور انشاءاللہ ملسوں بھائی شہزاد کولو۔ تے انہاں the interview وی گھنسوں۔ ٹھیک ہے ویور۔ تے اڄ دا ولاگ اتھے ہی ختم کریں تے اڳلے ولاگ وچ ملسوں۔ حد لڳ جئیں بھائی میرا یوٹیوب چینل سبسکرائب کائنی تے سبسکرائب کر گھنو۔ تے اللہ حافظ، بائے بائے۔